سماجی تنظیم کے زیر اہتمام مند بلوچستان کے معروف نوجوان فوٹوگرافر کمانچر سرور بلوچ کی یاد میں تربت پریس کلب سے لے کر شہید فدا چوک تک کینڈل واک کا اہتمام کیا گیا۔ مین چوک پر خراج عقیدت پیش کرنے کے لیے شمعیں روشن کی گئیں، جس میں مختلف مکاتب فکر کے لوگوں نے شرکت کی۔ اس موقع پر سماجی تنظیم کے جنرل سیکرٹری عبداللہ بلوچ اور بلوچ یکجہتی کمیٹی کے رہنما صبغت اللہ شاہ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ ہنو گوادر ءَ کہ اے سیلاب اتکگ، گڑا لاس ملاقات ہنو گوادر ءَ چیزے روچا ساری کہ بو، گڑا اے دورا تقریباً گپڑی وقتا ما یک جاگہ بوتیں۔ سکیں مہروانیں مردمے ءَ، مردم دوستیں مردمے ءَ، و سکیں چو ہر وقت تو شاید ذہن توکا چیزے ہستا۔ تنگی منا یاد ہے، میں گوادر ءَ کہ جلسہ چلگا یا اے دوران ءَ، گڑا جلسہ اینڈا کہ ما واپس وتی وابجاہ ءَ اتکیں، گڑا یک پوزے کشتگ تی، منے پیجاش منا گوشی، اے پوز منی ذہن ءَ بوتا کہ ادا تو ڈاکٹر نشتگے تو پشتا پتا زرے۔ منی خیال ادا چو ہنچیں نیمگی ءَ شتا، واللہ والا ما ذہنیات ءَ خیالات ءَ ما نزانی کا خیال آٹما چیتا۔ گوش منی ذہن ءَ یک نقشہ یے بوتا، منی خیال یے بوتا کہ پشتا زیرے تو ڈاکٹر نشتگے، من شما یک ہنچیں پوٹوے کشاں، و منی خیال ہم ہمے بوتا کہ من اے پوٹوا کشاں، اے ریکارڈ شنگ بی۔ بلے شمئے درمیانا کہ دو سے مردم نندوک بوتگاں، منا دل نہ بوتگاں کہ من مردمان گوشاں پہ وتی پوٹوے واسطہ کہ شما کمو پشتا بکنزے۔ کمانچر واحد فوٹوگرافر بوتا، یہ سرجمیں بلوچستان ءَ وزٹ کتا۔ من ترا انٹرسٹ قصہ ءَ بگوشاں کہ ما ڈیرہ بگٹی ءَ شتگیں، اودا آپ ءِ قلت بوتگا، گڑا ما در اتکیں کراچی ءَ چہ سرجمیں سندھ گوست چہ وتی کیمرہ نہ کشے۔ ہردے کہ سوئی شروع بو ڈیرہ بگٹی چہ وتی کیمرہ کشے۔ من زانت اے کیمرہ پہ بلوچستان ءَ جوڑ بوتا اور کمانچر اے کیمرہ پہ بلوچستان ءِ ارزشت و اہمیت ءِ واسطہ استعمال کنگا۔ من ہمینچکا کمانچر دیستا۔ پروگرام میں معروف سماجی شخصیت بجار بلوچ اور سیاسی شخصیت عصا ظفر بلوچ اور دیگر نے اظہار خیال کر کے کمانچر بلوچ کی بلوچ و بلوچستان دوستی پر انہیں خراج تحسین اور عقیدت پیش کیا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔